في شاب سكرت قبضاي، شاف 4 باكستانية بالشام جايين يركبوا بالسيرفيس، قام فتح فيديو وصار يصورهم وهو عم يسألهم من أين أنتم؟ هل أنتم سنة أم شيعة؟ من أين أنتم؟ باكستان، ما شاء الله. هل أنتم سنة؟ سنة؟ سنة أم شيعة؟ سنة، ما شاء الله. واصل. لا نقود. لا تدفعوا؟ لا تدفعوا. شفتوا لي قالك لما طلعوا من الطائفة اللي على هواه لا نقود اليوم، لا نقود. الأربعة علاي، ما شاء الله شو مضياف وكريم، يعني أنت كرمك طائي فينا نقول، بس ما فهمنا ليش عم تتفصحن وتحكي معهم بالفصحى، ما هن يمكن عربيتهم أحسن من عربيتك أساساً. لنفترض إنه هدول الأربعة طلعوا من الطائفة المعاكسة، شو كنت عملت يعني مثلاً؟ كنت قعدتهم بالسيرفيس مكتفين يعني؟ إذاً ورسمياً وفقط في سوريا الدفع بالسيرفيس حسب شو طائفتك، لكل طائفة في سعر، وقريباً في سعر خاص للهندوس والسيخيين. لعب الشوم بس ما فينا نقول غير هيك. واخواتنا الباكستانية تواخذونا على هالنمرة طلعتوا بوشكم، يعني والله شبابنا احسن من هيك، بس انتم حظكم كان بشع ومزخم لما التقيتوا بهالمسطرة. ليش ما نترك احنا السنة واحنا الشيعة وكل واحد يجيب له كيلو طماطة وكيلو خيار لعائلته ويسد بابه؟ شوفوا يسوون مشاكل بالانترنت، بالتواصل الاجتماعي، كل الدنيا تباوع علينا زين، ولكن بالواقع قلب على قلب. شوف الدول جاي تضحك علينا وتضحك علينا، شلون اخوان اثنين يتكاونون والجناين يضحكن ويضحكن. زين، شنو معنات كلمة سني وشنو معنات كلمة شيعي؟ طلع لي سني او شيعي من هذا المكان، تقدر تطلع لي اياه؟ لا. ليش؟ لان هنا كلهم بالتساوي، من يجيبوك يخلوك بهذا المكان كلكم بالتساوي. الله خلقنا عليش؟ خلقنا نريد نعيش، نريد ناكل نشرب. شو انا من جيت على الدنيا لحد هاي اللحظة صار عمري 26 سنة، بس انت سني لو شيعي شنو الاستفادة؟ ابويا ما قال لي، ابويا ما قال لي اذا حسالك قول له اني سني او اذا حسالك قول له اني شيعي. ابويا سالني يقول لي روح اشتغل كون مستقبلك، واذا احد ضربك من هذا الخد قل له ضربني من هذا الخد الثاني، لان هذا الخد الثاني راح يزعل اذا ما ضربته. شلون تعرف هذا البلد امن؟ من تشوف الحيوان يكون قريب عليك وما يطير. زين، هسه الحيوان بعد عنا 2000 3000 متر يطير، يخاف منا، يعرفنا شنو من شيء. شوف الحيوانات الدول الأجنبية حيوانات برية تنزل للشوارع قدام العالم وقريبة على العالم. ليش؟ لأن الحيوانات مأمنة بهذا البني آدم. حيوانات جتها مهاجرة من غير دول، جت على بلدنا صدناها، واحنا ثاني يوم لقيناها بسوق الغزل يبيعونها. ليش؟ لأن ما خلينا شيء وما أذيناه، ما خلينا شيء وما هجمنا عليه. بعدهم لا شغل ولا عمل، أنت سني ولا أنت شيعي؟ شنو معناه سني؟ شنو معناه شيعي؟ والله أني ما أعرف، لأن ما مكتوبة بالقرآن أنت سني ولا شيعي. الله عليش خلقني؟ خلقني أقدر أعيش، أقدر أكل، خلقني أهاجم، يهاجم هاجم العدو، ما هاجم أخويا. اثنينكم عايشين ببلد واحد، الهند فيه 1000 ديانة، هذا اللي يعبد البقر، هذا اللي يعبد الأغنام، وهذا اللي يعبد الفار، وهذا يعبد حشاكم القندرة. زين، ولكن بنشوفهم مصافين وقلب على قلب. وتحياتي. هذا الشيء بيفضح حقيقة المشروع. هدول لا دين، لا عرف، لا أخلاق، لا إنسانية، ولا حتى قانون. ما عندي شيء أقوله أكثر من هيك. إيه لك الله يسعد لي صباحك، الله يسعد لي صباحك يا بيت الكل يا سوريا. صباح الخير. سمعت الشمس تهمس همس صباح الخير سوريا، صباح الخير يا أرض الخير، شمسك مين يطفيها. سمعت الشمس تهمس همس صباح الخير سوريا، صباح الخير يا أرض الخير، شمسك مين يطفيها. سوريا يا أرض العز، ما بترجع إلا لله، ما بتنضم وما بتنهز. منصورة بإذن الله. سمعت الشمس تهمس همس صباح الخير سوريا، صباح الخير يا أرض الخير، شمسك مين يطفيها. تهنى يا شعب تهنى بمحبة وطننا، انجيلي عن القرآن طائفية ما عنا. تهنى يا شعب تهنى بمحبة وطننا، انجيلي عن القرآن طائفية ما عنا. سوريا يا بيت الكل، بالدنيا فتحت بابها، الا الخاين والمحتل ممنوع يدوس عتابه. سمعت الشمس تهمس همس صباح.